دروت ءُ درہبات شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپند مرچی پدا ما گوں دود ءُ ربیدگ ءَ ہمگرنچ ایں، یک سرحالے ءَ شمئے دیما ساڑی ایں۔ بجاری شما وَ اشکتگ کہ بلوچانی کرا وہدے سور ءُ سانگے کنگی بیت کسے ءَ، تو آ بجاری ءَ کہ استیں وتی نزیکیں مردمانی کرا روت۔ اے سجہیں پٹ ءُ پول کہ استیں سرحال ءَ ما اسحاق رحیم ءِ منت وار ایں کہ اے پٹ ءُ پول ہمائی ءَ گیں ءُ ما گوں آئی ءِ منت ءَ شمئے دیما اشاں آرگ ءُ سر کنگا ایں تاکہ مئے نوکیں پدریچ چہ وتی دود ءُ ربیدگی چیزاں سرپد بیت۔ مرچی مئے سرحال ایں بجاری، بجار یا کہ پوڑی۔ پوڑی۔ بجار ءِ دود ماں بلوچانی تہ ءَ جوانیں دودے کہ اے یک حسابے ءَ وتی نزور ءُ ناتوانیں برات ءِ کمک کنگ انت۔ ماں شادہانی درگت ءَ وتی برات ءُ عزیز ءَ ہمکوپگ ءُ ہمدست بئیگ انت۔ چہ چک ءِ زامات کنگ ءَ پد وہدے آئی ءِ پت یا مات پہ سیر ءَ سرگر انت، گڑا پہ وتی چک ءِ سیر ءِ تیاری ءِ ہاترا تچ ءُ تاگ ءَ بندات کن انت۔ بلوچ چوش کہ زمانگ ءَ مالدار ءُ دلوتداریں راجے بوتگ، آئی ءِ گورا ابید ءِ دلوت ءُ ڈگاراں دگہ مال ءُ مڈی نہ بوتگ۔ پہ سیر ءِ ہاترا آئی ءَ الم چہ زندمان ءِ دگہ روچاں گیشتریں ہرچ ءُ درچے کنگی بوتگ۔ بزاں وتی میتگ ءِ مردم، کش ءُ کرانی زانتگیں پجاہ آورتگیں مردم وتی چک ءِ سیر ءَ دعوت کنگی بوتگ انت یا لوٹگی بوتگ انت۔ اے ردا جنین ہپت روچ یا کم ءَ چہ کم سے روچ ءَ ہما بچک ءِ بانور ءِ مات ءِ لوگ ءَ شتگ ءُ اتکگ انت۔ بازیں نزیکیں مردمے ءَ ہمودا جلتگ۔ اے درہیں مردمانی ہرچ ءُ درچ بچک ءِ بزاں سالونک ءِ سرا بوتگ انت۔ پہ بانور ءِ ہاترا گد ءُ پچ ءَ بگر داں سہت ءُ سہر، اے درست ہرچ بوتگ انت کہ چہ یک ناتوانیں مردمے ءِ زورا گیش بوتگ انت۔ اے وہدا چہ سیر ءَ پیسر سالونک ءِ پت یا دگہ سروکیں مردمے ءَ پہ سالونک بوؤکیں بچک ءِ ہاترا وتی میتگ ءُ کش ءُ کری میتگاں تر ءُ گرد کتگ۔ وتی راج ءُ مردماں چک ءِ آروس ءِ بیگ ءِ ہال داتگ۔ آہاں وتی آہگ ءِ مول ءُ مراد گوشتگ۔ وہدی زمانگ ءَ مردماں پہ بجاری وتی گورا اتکگیں مردم ءَ دان، گوک، پس یا دگہ آروس ءَ کارمرز بوؤکیں چیز ءُ سامان داتگ انت۔ پدا رندا کہ زر ءِ باریگ اتکگ، گڑا اے زمانگ ءَ مردماں پہ بجاری ءَ گیشتر زر داتگ۔ اے دود داں مرچیگا ہم بلوچ چاگرد ءَ است انت۔ اے زمانگ ءَ پہ بجاری ءَ چہ زر ءَ ابید آروس ءَ کارمرز بوؤکیں دگہ چیز ہم دئیگ بیت، چوش کہ برنج ءُ دان، گوک ءُ پس، پچ ءُ پوشاک، سہر ءُ مال ءُ دگہ انچیں چیز دئیگ بنت کہ دومی مردم ءِ کوپگ ءَ سبکتر بہ کن انت ءُ آئی ءِ سیر پہ جوانیں رنگے ءَ بوت بہ کنت۔ بجاری کنوکیں مردم ءَ بجاری کدی ہم پہ وت عیبے نہ زانتگ ءُ نیکہ بلوچ دودمان ءَ اے کار عیبے زانگ بیت۔ اے عیبے نہ انت بلوچ چاگرد ءِ تہا۔ بجاری ءِ گروک پہ بجاری ءِ گرگ ءَ دومی مردم ءِ گورا شان ءُ مڑاہے روت ءُ بجاری دیوک ہم آئی ءَ گوں پچیں رو ءُ رژنائیں دیم ءَ وش اتک کنت۔ داں وتی وس ءُ واک ءَ ءُ گشاد ءَ آئی ءِ گشاد ءِ ہمینچو آئی ءَ کمک کنت۔ بجاری کنوکیں مردم پہ وتی بچ ءِ آروس ءَ وتی دمگ ءِ نزیک نزیکیں میتگاں یا وتی ٹک ءُ قبیلہ ءِ مردمانی گورا شریں رنگے ءَ تر ءُ تاب کنت۔ پدا چہ وتی گپتگیں بجاریاں سیر ءِ تیاریاں کنت ءُ وتی بچ ءَ سیر دنت۔ بلوچ چاگرد ءَ چوش کہ سیر ءِ درہیں ہرچ ءُ درچ بچک ءِ کہول ءِ سرا انت، پمیشکا بجاری ہم تہنا بچک ءِ پت کنت، جنک ءِ پت ہچبر بجاری نہ کنت۔ بلوچ چوش کہ مزنیں راجے، پراہ ءُ شاہگانیں زمینے ءِ واہند انت، چو ایدگہ دوداں بجاری ءِ وڑ ءُ پیم ہم جتا جتائیں دمگاں دگہ دگہ رنگ ءَ است انت یا بوتگ انت۔ بازیں ہند ءُ دمگاں بجاری کہ استیں یا بجار کہ ما اشی گوشیں، سیر ءِ روچ ءَ ہم کنگ بوتگ۔ چوش کہ لہتے دمگاں مردم کہ سیر ءَ اتکگ انت، سبارگ ءَ بٹ ءُ گوشت اش وارتگ، پدا چہ نکاح ءَ پد چاواری ءِ وہد ءَ یک ءُ دو مردم دیوان ءِ تہا پاد اتکگ ءُ دیوان ءَ ہر کسے ءَ کہ بجاری داتگ، ہمیشانی نام گوں برزیں توار ءَ دیوان ءَ گرگ بوتگ۔ بازیں دمگ ءَ مردم پاد اتکگ انت و چادرے دیوان ءِ تہا ترینگ بیتگ کہ ہر کسا کہ زر دیان کتگ، آئی ءِ داتگیں زر و مردم ءِ نام دیوان ءِ تہا گوں برزیں توارا گرگ بوتگ۔ اے وہدا ہم بجاری ءِ دنیگا ہم ہمک مردم ءِ سرا المی نہ بوتگ۔ ہر کسا کہ ہمینکسا واک بوتگ داں وتی گشاد ءِ حسابا داتگ۔ ازگاریں مردماں گیشتر و کم توانیں مردماں کمتر داتگ۔ نیزگار و نیستاں کہ دات نہ کتگ، بلوچ چاگردا آئی ءَ پہ بجاری نہ دئیگا ہچ گلگے پر نہ بوتگ۔ پدا کہ نبشتہ ءِ وہد و زمانگ اتکا کہ مردماں وانگ و زانگ زانتگ، گڑا ہمے سیر ءِ وہد ءِ کتگیں بجاری دپتری ءِ تہا نبشتہ کنگ بوتگ انت و سالونک ءِ گورا پہ ریکارڈ آئی ایر بوتگ ہمے دپتر کہ آئی ءَ پدا جہد کتگ کہ ہمے داتگینانی بدل ہما دیوک ءِ چک یا برات ءِ سورا چرائی ءَ انگت گیشتر بدنت۔ اگاں دپتر ءِ تہا نیزگاریں مردمی ءِ نام نہ بوتگ ہم، آ بلوچ چاگرد ءَ پہ جوانیں رنگے ءَ کمک کنگ بوتگ و انگت ہم کمک کنگ بیت۔ بزاں کہ بجاری ءِ رسم و دود انگت بلوچ چاگرد ءِ کوچگ و کوہستگی دمگاں شریں رنگے ءَ است و موجود انت کہ سیر ءِ شادہانی درگت ءَ راج وتی برات، ہمساہگ و جاہاروکیں مردماں کمک کنت۔ بلوچ چاگرد ءَ پہ بے مالی ءَ کسے ءِ سیر و آروس نہ اوشتاتگ و انگت ہم نہ اوشتی کہ اے ماں جہان ءَ بلوچ ءِ تپاکی و ہمدستی ءِ بے دروریں دودے است و زانگ بیت کہ دگہ راجانی گورا کم گندگا کئیت۔ شرپنداں، اش ات مئے مرچی سرحال۔ شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتگ، ایشی الما سبسکرائب بکنے، گوں وتی دوست و بیل و سنگتاں شہ شیئر بکنے و ہما مئے بانکیں گوار کہ چینل ءَ چارگا ہاں، ہما کہ مئے زہگ جنکو چارگا ہن، تا المی ءَ کہ استیں مئے چینل ءَ سبسکرائب بکناں، گوں وتی دزگواراں شنگ و تالان بکناں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.